السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں جناب اتھاں ٻالیں نال موجود ہیسے، عید مناوݨ آئے ودے سے اور ساݙے نال جناب ݙیہدے پئے ڈھیر سارے ٻال ہن جیڑھا کہ موجود ہن اور اتھاں ساݙے نال ہک بھرا وی ٻیٹھن جیڑھے کہ ڈھولکی دے اتے ساکوں خوبصورت کوئی نہ کوئی سݨیسن۔ اساں ٻالیں کوں آکھسوں کہ جناب اے جھمر وی کھیݙسن۔ تے جناب، کیا ناں ہے تہاݙا بھرا؟ منیر، منیر احمد۔ اچھا، کتنا عرصہ تھی ڳئے تساں وڄیندے پئے؟ 15-16 سال تھی ڳئے۔ اچھا، اے ایویں ٹردے پھردے وڄیندے ہو یا شادی میل تے وڄیندے ہو؟ شادی میل تے سݙیندن تے پہنچ ویندوں، نہ تاں ایویں ٹردے پھردے وڄیندے وڄیندے۔ اچھا، کوئی ویلاں شیلاں وی تھیندن ولا؟ جی ہاں، جنہاں دل کرے کجھ ݙے ݙیندن، گھن گھندوں۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی ہاں۔ چلو، اڄ ساکوں ولا ڈھول ذرا سݨیسو۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ وے کاغذیں دے سئیں ہار نی بݨدے، وے سچے پھل چن خار نی بݨدے۔ وے سوچ کے یاری لا پروازا، وے سوہݨے ہک دے یار دے سئیں ہار نی بݨدے۔ وے سچے پھل چن خار نی بݨدے۔ وے سوچ کے یاری لا پروازا، سوہݨے ہک دے یار نی بݨدے۔ ہاں تے دھاڑ وو۔ وے خنجر چلائے نی ساݙے ہاں تے۔ وے چولے تے بُلیاں، وے سوہݨے تے بُلیاں، وے بُلیاں میں اظہر تیݙے ناں تے۔ آرے چلائے نی ساݙے ہاں تے، اے دھاڑ وو۔ او پنجویں وڄا نی ساݙے ہاں تے۔ وے یار دا یار سہارا ہوندے، وے جڳ بن یار اندھارا ہوندے۔ وے پیار تاں محسن ہک نال ہوندے، پر ٹٻر سارا پیارا لڳدے۔ وے چس ہووے تاں کس نی ویندی، وے پاڳل ہے دل ݙس نی ویندی۔ وے ایجھی جاہ تے دل ونڄ پھتھیے، جن تے برگل بس نی ویندی۔ وے میں جیندی آں تیݙے سہارے، وے ڈھول میکوں نال گھدی ڄل، نال گھدی ڄل، وے میکوں نال گھدی ڄل۔ وے ڈھول میکوں نال گھدی ڄل، نال گھدی ڄل، وے میکوں نال۔ او میکوں چھوڑی ویندیں میں کیویں نبھیساں۔ وو روندے نیناں میں کیویں رہیساں۔ او روندن اکھیاں تے نیرے ہزارے، وے ڈھول میکوں نال گھدی ڄل، او نال گھدی ڄل، وے میکوں نال گھدی ڄل۔ تیݙے باجھوں دا ماہی اتھاں کون ہے؟ ہاں۔ آہدن اکھیاں تے نیر ہزارے وے ڈھول میکوں نال گھدی ڄل، نال گھدی ڄل وے میکوں نال گھدی ڄل۔ زبردستی پیار نی ہوندا، وے زبردستی پیار نی ہوندا، وے اڄ دا پاݨی تار نی ہوندا۔ وے سوچ کے مستانہ یاری لاویں، وے لالچی ہک دا یار نی ہوندا۔ وے مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ او مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ او چٹا کھیر ہووے تے او کجھ خدمت ہے، وے جیندا علی جھیاں پیر ہووے۔ او مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ جیویں تساں سݨے وے خوبصورت ساݙے فنکار، لوک فنکار، ساݙے مقامی فنکار ہن۔ ٹیلنٹ دی کتھائیں وی کمی کائنی، صرف موقع انہاں کوں چاہیدا ہے، پلیٹ فارم چاہیدا ہے اڳوں آوݨ دا۔ اور سرائیکستان ٹی وی اے جیڑھا ہے نا لبھ لبھ کے انجھے فنکاریں کوں اڳوں آنیندی ہے اور پلیٹ فارم مہیا کریندی ہے، او اپݨی پہچان بݨاوݨ دا، اپݨا ناں بݨاوݨ دا تے معاشرے اچ جناب اپݨے آپ کوں منواوݨ دا۔ تے کیا خیال ہے، ہݨ آخر اچ اساں جناب نعرہ لیندوں زور دا، اور نعرہ لویسے شہد سارے کولوں، تے پاکستان زندہ باد دا نعرہ لیسوں، سارے ٻال رل تے آکھسن زندہ باد۔ پاکستان زندہ باد! پاکستان زندہ باد!